جور شکسته های ریسکش میرفتیم. I always go in. What's up, HTC here, and today's video got you my movement guide, and I'm gonna give you some tips from my self experience in the game to how to move, how to play, and all that movement stuff. And I hope you guys enjoyed the video, so watch till the end. Will surely help you to play better. A quick reminder for you guys, if you just drop a like and leave a comment down below, I would greatly appreciate it. And if you're new to my channel, please subscribe. And yeah, that's it. Hope you enjoy. Peace. First thing to do when you wanna play aggressive is to choose your perks wisely. So as mine, I use Mountaineer, Double Time, and Quick Picks, and also Flakes. You can see what each of these perks do below them, so if you wanna just know what they do, just check them out. And yeah, as for my loadout, I want my guns to have the highest mobility because it helps my movement to be faster and I can move around a lot easier. Now, of course, I'm on keyboard and mouse, and using this class it might be hard for you if you're on controller, and it's up to you if you want to use it. It's up to you. The second thing is slide cancel. It's the easier part and you all know about it. So it's not the same as version 1, and it doesn't refresh your tactical sprint, so you shouldn't spam it just like crazy, you know. And the thing is just for making you a harder target so the enemy can shoot you, and you move around and slide cancel. So don't spam it, and you can use it also to go behind the enemy and camera break them. For a slide cancel, you should just press your crouch button just twice, not like version 1. You shouldn't press it 3 times, or you shouldn't press it twice and jump after it. It's just twice, press it twice, and we're gonna slide cancel. Here we go. Alright, the next thing is B-Hub. You know, you all know what is B-Hub, so I'm gonna just make it through quickly. So imagine someone is right there and you're damaged. You can use the B-Hub for ego chal, so you wanna just sprint and jump, and then jump after your feet touch the ground, and it's gonna be the B-Hub. It's not like the pass in version 1, you can just do it like couple times, you can just jump like twice, and then it's gonna be cancelled and it's gonna be a regular jump. So you just like this. The next thing is dolphin. Alright, the next thing is dolphin dive. Dolphin dive is not very useful, but you can use it to take cover more quickly. And for example, you're being chased by a guy or a squad, so you're gonna run and you see a cover, so you dolphin dive behind it and take cover and shoot the target. Right? Just like that. Then you miss. So here
here's you, how you do the snake shot. When you want to do it, you press your prone button and your backward button at the same time. When you drop down, you immediately press your forward button to get the fuck off. and yeah, this is how you do it. Alright, for a zipline jump, when you want to ascend the zipline, you should have a perfect timing for that. Before you reach to the top and get off the zipline, you should press your jump button to boost off like this, and you should get the zipline jump right, and yeah, that's it. Yeah, just like that. You should have the perfect timing. You should press your jump button right before you get to the top. The next thing is the doors. You can use doors to outplay your enemy. So if you're being chased by someone, just go to the door and play with it. So he's, for example, Beta is pushing me. Come on, come here. When he bashes the door, I go back inside and yeah, I'm gonna play with him. So I'm gonna camera break him with the door. I'm gonna catch him off guard and kill him. Just like this. Alright, that was it. I hope that was helpful for you guys, and I hope that you enjoyed the video. And yeah, thanks for watching, and peace. خب رفقا، موضوع اول که دربارش باید بهتون بگم موبیلیتی و اون پرکایی که یوز میکنید برای اینکه بخواید موومنت برید، باید موبیلیتی گانتون پایین باشه و پرکاتون هم خیلی مهمه که چی برمیدارید. مثلا شما وقتی یه گانی داشته باشید که روش نو استاک داشته باشه، موبیلیتی رو میبینید که خیلی میبره بالا. یه سری اتچمنت ها رو وقتی میخواید بذارید، اگه میخواید موومنت برید مثلا، سعی کنید اتچمنت های انتخاب کنید که کمتر از موبیلیتیتون کم میکنه، و یه اتچمنتی حتما مثل نو استاک بذارید که موبیلیتی که اتچمنت های دیگه ازش کم کرده رو جبران کنه. این از این پیک هایی که من استفاده میکنم برای موومنت. یکیش فلکسه که شما میتونید اینو بذارید و میگه یه موقعی که میرید رو مینی چیزی، اون تایمری که مثلا 3 ثانیه طول میکشه تا بهتری که اونو میکنم از 6 ثانیه، بعد بهتون چیز میکنه، بهتون هشدار میده که اگه کسی مین کاشته باشه، حالا هر اکویپمنتی که اینمی داره اونجا کاشته باشه، بهتون هشدار میده با دیگ دیگ دیگ. و این از این خب کویک فیکس هم اگه حالا پلیری رو بکشید یا پلی بزنید، سریع اچ پیتون رو پر میکنه. اینم خیلی تو فایت به دردتون میخوره. دابل تایم هم که تکتیکال اسپرینتتون رو رفرش تایمش رو خیلی کمتر میکنه، زودتر تکتیکال اسپرینتتون شارژ میشه. این خیلی مهمه، دیدید تو که خیلی از کلیپام که از ارتفاع میافتم فال دمیج نمیشم. اینم حتما بذارید، فال دمیج رو خیلی کم میکنه، اصلا انگار فال دمیج وجود نداره. اینم از پرکا بریم برای موضوع بعدی. موضوع دوم، میرسیم به اسلایت کنس. ادامه نگار اومد. ببینید بچه ها، توی موومنت جدیدی که بعد این وارزون 2 شد دادن بیرون، یعنی این ورژن آخری وارزون 3، شما وقتی استرات کنسل میرید تکتیکال اسپرینتتون ریسیت نمیشه. ما قبلا توی وارزون 1 برای استرات کنسل میرفتیم که تکتیکال اسپرینتمون دوباره ریسیت شد و بتونیم تونتر بود دویم. و مرسی تنشون گرد. ولی شما مثلا تو این وارزون 3 وقتی شما اسلوت کنسل میرید، تکتیکال اسپرینتتون ریسیت نمیشه و تنها یوزی که میتونید ازش بکنید اینه که موقعی که انمی داره پوشتون میکنه و یه جایی هستید که میتونید یارو کمر رو بریک کنید، اسلوت کنسل بزنید بهت پشتش بیا. ناکن صداشو میشنوم، اسلوت کنسل میرم پشتش. خب تنها یوزی که میتونید بکنید از اسلاید کنسل همچین چیزی، مثلا یه اسلاید کنسل کنید کاراکترتون هیت باکسش عوض شه، مثلا بشینه هیت باکسش کوچیک‌تر شه، بتونید برید پشت یارو. الان فقط تنها کاری که با اسلاید کنسل میتونید بکنید همینه. یه ذره نف شده ولی باز حالا باش میشه کارایی کرد. خب بچه، موضوع بعدی بانی هاپه. خب
بانی ها بر موقعی که میخواید یکی رو دیدید میخواید پوشش کنید ولی نمیخواید تیر بخورید، میخواید یه جوری پوشش کنید که یارو سورپرایز شه نتونه ترکتون کنه و بزنتتون. میگیم الان بیتا اونجا انمی ماست و اونجا وایساده، ما میخواییم سورپرایزش کنیم. سورپرایز این کارم میتونیم بکنیم. الان میگیم میخواییم سورپرایزش کنیم بیتا رو، ما میپریم دکمه چپمون رو میگیریم که به چپ ملایم شیم و میپریم همینجور. این میشه بانی هاب. یه ذره نرفش کردن، مثل قبل نیستش ولی بازم جوابه، اینمی سورپرایز میشه و نمیتونه ترکتون کنه. اینجوری مثلا میزنیم اینمی رو. برو بیم بزنمه. آره برو بانی هاب برو. این میشه بانی هاب ما. مورد بعدی دولفین دایو. دولفین دایو زیاد کاربرد خاصی نداره، فقط بعضی موقعا که دارید پاره میشید همه دارن میزننتون، برای اینکه یه ذره هیت باکستون تغییرش زیاد بشه و بهشون سخت‌تر چه زدنتون میتونید دولفین دایو کنید. حالا دولفین دایو چه موقعایی به درد میخوره؟ مثلا فرض کنید یه اسکواد دنبالتونه تو ریسرجنس و همه همتیمیاتون مردن و باید زنده بمونید و افتادن دنبالتون، شما دارید در میرید. الان بیا مثلا من رو میخوای بزنی، کامنت بکش. الان میخوام مثلا من درم، دارم در میرم، دولفین دایو میکنم پشت کاور. اوکی دولفین دایو میکنم پشت کاور، هم خیلی سریع میرسم پشت کاور، همین که انمی سخت‌تر میتونه بزنتم. الان بیا بیا همین کاری که من دارم میکنم بکن. هیچ وقت جلوی طرف دولفین دایو نکن، برای اینکه میرید اینجوری تو صورتش بعد بیشتر هدشات میشه. خیلی بیادر. موضوع بعدی هدگلیچ یا اسنیک شاته. شما مثلا یه کاوری دارید اندازه تا نیمه تنتونه، خب میایید پشتش، هی میخوابید، هی بلند میشید. حالا این داستان چجوریه؟ شما وقتی میخواید اسنیک شات برید باید دکمه عقبتون و دکمه خوابیدنتون همزمان بگیرید و اون بایی که میخوره و سریع اینجوری میخوابید زمین توی دید انمی رو براتون انجام بده. میتونید توی کاور بزنید و انمی نمیبینه شما رو و شما انمی رو میبینید. فقط یه ثانیه فقط سرم پیدا میشه. رفقا موضوع بعدی که میخواستم بهتون بگم زیپلاین. زیپلاین جامپ. زیپلاین جامپ چیه؟ وقتی شما از زیپلاین میرید بالا، قبل اینکه برسید به اونجا و انیمیشن رفتن تو یا حالا بالا رفتن از اونجا رو بالا رفتن از اونجا انیمیشن رو بهتون نشون بده، قبل اون یه جامپ میزنید و پرت میشید هوا و باز انمی سورپرایز میشه و میتونید حالا یه جور انمی رو بزنید. آها شد، بوست شدم هوا. آها نایس نایس. آها همینه. موضوع بعدی استفاده کردن از دراست. شما میتونید از در استفاده کنید و انمیتونو اوت پلی کنید و راحت گولشون بزنید بزنیدشون. یعنی مثلا فرض کنید بیتا انمیه من رو دمیج کرد، من دستش در میرم اینجا در رو میبندم خوشم نگید در در کرد. خب میام اینجا در میبندم پشتم دارم آرمر میزنم، طرف پوشم میکنه، همون لحظه که پوشم کرد در باز کرد جوی پری تو. بیا یه بار دیگه من این پشت وای میستم، من میرم بیرون. خب طرف میره تو خودش میگه چرا رفت بیرون، میاد دوباره دنبالتون کنه ولی یارو وقتی میخواد پوشتون کنه این دفعه خودشو میذاره توی اوپن فیلد و شما وقتی میاد بیرون جوی وای میسید خطشو میگیری راحت میزنیدش. نه استفاده کردن دره.